بابا گلو ۽ جانو الو پيا اچن. اڙي يا حسين نڪاح ڀڃرائيندينء ڇا؟ ڇوري سدائين خوشيء ۾ ابتو ٿي ڳالهائي. پڻهين الو ۽ جانو گلو اٿئي. ها امان، گلو جي اچڻ جي خوشي ۾ نه مان اڪثر ابتو ڳالهائي ويندي آهيان. تڪڙ ڪندي آهيان نه ان جي ڪري. ڪلهه به مان ڪتي کي گلو گلو ڪري سڏ پئي ڪيان. گهر ۾ کائڻ پيئڻ جي شيء آهي الائي نه، پيٽ ۾ ڪوئا ٿا ڦٿڪن، بک به ڏاڍي لڳي آهي. ٻيو ته ڪجهه ڪونهي، منهنجو مغز آهي، کائين ته حاضر آهي. ان جو ته چاچو علو وڏو شوقين آ. تنهنجو مغز ته ڪتو به سنگهي هليو ويندو، ڪو نه کائيندو، ڍونڍ کائي ويندس، پر تنهنجو مغز ڪو نه کائيندم. اهو صوبيدار آهي ئي ڪٿي؟ ڏنڊا هڻي نه ماريومانس ته منهنجو نالو به پري ئي ناهي. چاچالو ڏس چاچي پري ڪيڏو نه توسان پيار ٿي ڪري الا تنهنجو پلاند ڪرڻ ٿي وڃئي. ٻيو نه ته مائي وڏي دلير آهي. اهو صوبيدار اچي پيو مراد واري دڪان تان ٻيڙيون وٺڻ. تنهنجو پلاند ڪرڻ ڪونه ٿي وڃان. هن صوبيدار کي ان جي ڪري سٽڪو ڏيڻ ٿي وڃان ته انهن توهان جهڙي گلا خورن کي ايتري جلدي ڇڏيو ڇو؟ اما، ڇڏ کڻي هاڻي ڀوڳن کي. بابا، اوهان ويو ته مان پنهنجي گلڻ جي لاء گلاب جي گل لاء چانهه ۽ بسڪٽ کڻي اچان ٿي. گلي، تون ڪيڏي نه سٺي آن الا. اڙي ڪراڙو، اسان کي ڏسي ڪجهه ته سکو. رڳو ڇا اسان کي ڏسي ٻلن وانگر وڙهو. گلو گلو، حوالي به آيو اٿئي. ڇا؟ مون وارو يار آزاد ٿي ويو؟ تڏهن ته آيو آهي. نه ته حوالي ايڏو مڙس ماڻهو ته آهي ڪونه جو جيل کي ٽوڙي ڪري ٻاهر ايندو. ها ته پوء مان پنهنجي يار حوالي سان ملي اچان. پهريان يار پوء ٻار. ٺرا ٺرا مان تنهنجي ٺرا ٺرا هل ماني ڪر هلي. اوهان ٻڌو پيا نه ٽوني ڇا پيو ڳالهائي. ها مان بلڪل ٻڌان پيو پر خاموش انهي لاء آهيان اوهان سيٺ ڌنو سان ڳالهائي رهيا آهيو. پوء هاڻي اسان ڇا ڪيون؟ اوهان ڳوٺ وڃو ۽ ماڻهو کلايو. ٽوني کي به وٺي وڃو. هي وري اوهان کي کلائيندو. ٺيڪ آهي ڊاڪٽر صاحب مهرباني. پٽ هاڻي ڇا پروگرام آ؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.